प्रोग्राम को आगे बढ़ाते हुए बड़े ही अदब के साथ मैं दरख्वास्त करता हूँ अपने मेहमान मोहतरम जनाब हज़रत क़ारी मोहम्मद दानिश साहब कासमी उस्ताद शोबा तजवीद व क़िरात दारुल वक़्फ़ देवबंद से हज़रत से दरख्वास्त है कि तशरीफ़ लाकर कुरान करीम की तिलावत से सामईन को मुस्तफ़ीज़ फरमाएँ। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين فرقوا دينهم وكانوا شيعا لست منهم في شيء. إنما أمرهم إلى الله ثم ينبئهم بما كانوا يفعلون. من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. سبحان الله.
قل إنني هداني ربي إلى صراط مستقيم. ما شاء الله. سبحان الله سبحان الله. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. قل وما كان من المشركين. وما كان من المشركين. ما شاء الله. قل إن وبذلك أمرت وأنا أول المسلمين. قل
ولا تكسب كل نفس إلا عليها. ما شاء الله. عمدة. سبحان الله سبحان الله. ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون. ما شاء الله. إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم وإنه لغفور رحيم. وهو الذي جعلكم ما شاء الله. إن ربك سريع कोई बात नहीं, कि करना उधर है, किस में कहेंगे وإنه لغفور رحيم. بسم الله الرحمن الرحيم. إن الأبرار لفي نعيم
وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما बताओ। ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لا أعبد ما تعبدون ولا ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد ما شاء الله. لكم دينكم ولي دين. صدق الله العظيم. الله ما شاء الله حياك الله। माहो खुर्शीद के असरार समझ लेते हम, माहो खुर्शीद के असरार समझ लेते हम,
ये भी मुमकिन था सितारों के सफ़र कर लेते। हमने कुरान के मफ़हूम को न समझा वरना हम बैक वक्त कई मंजिलें सर कर लेते। इथे जनाब कारी